درس گذشته کمی خطاگی شدم و مثال 132 رو شرح نداده بودم. مثال 132 مسئله با کدام عملها حل کرده می شود؟ در شهرک بوستان مکتب مخصوصی تعلیم فن متماتیکا گشوده شده. در آن 399 نفر خواننده تعلیم می گیرد که از آن 189 نفر دختران می باشند. در مکتب چند نفر پسر تعلیم می گیرد؟ در عموم 399 نفر خواننده تعلیم گیرد. پس ما از 399 نفر 189 نفر ترک کنیم. پس برای ما معلوم میشد که در این مکتب عمومی 210 نفر پسران تعلیم میگیرند. بر ما سنجیم، یعنی 189 جمع 210 میشد باز همان 399 نفر. موضوع نو حاصل کردن عددهای سه رقمی یکلوح. مثال 134 خطی حساب کنید. در اینجا مثال ها با طرز استوره داده شدند. اگر ما این مثال ها را کار کنیم در نتیجه عددهای سه رقمی یکلوح حاصل می شود. ما برای نمونه دو مثال را کار کردیم. مثال یکم 317 جمع 483 و دیگر مثال 365 جمع 335. مثال 134 را ما کار کردیم، یعنی 317 جمع 483. چگونه ما اینها رو می نویسیم؟ یعنی بازم ما حساب کنی رو از طرف راست از رزردی واحد ها سر می کنیم. یعنی 7 واحد جمع 3 واحد می شود 10 واحد. یعنی وقتی 10 واحد شد یعنی 10 واحد از یک دهه عبارت است. پس ما در جای واحد 0 رو می نویسیم، یک دهه در خاطر می ایستد. پس یک دهه جمع 8 دهه می شود 9 دهه و یک دهه در خاطر داشتیم می شود 10 تا دهه. یعنی 10 تا دهه ما از یک صدی عبارت است. پس ما در جای دهه بازم 0 رو می نویسیم، یک صدی در خاطر می ایستد. پس سومش یعنی 300 جمع 400 می شود 700. 700 جمع یک صدی در خاطر بوده می شود 800. جواب 800. دوی مثال ما بود مثال 365 جمع 335. یعنی 5 واحد جمع 5 واحد می شود 10 تا واحد. 10 واحد ما در جای واحد یک 0 می نویسیم، یک دهه در خاطر. دویم 6 دهه جمع 3 دهه می شود 9 دهه. 9 دهه جمع یک دهه در خاطر می شود 10 تا دهه. پس ما در جای دهه یک 0 رو می نویسیم، 10 تا دهه که از یک صدی عبارت است، پس یک صدی در خاطر می ایستد. یعنی سومش 300 جمع 300 می شود 6 تا صدی. 600 جمع یک صدی در خاطر بودن می شود 700. یعنی جواب 700. این طرز حاصل کردن عددهای سه رقمی یکلوح. مثال 135 شرح داده حساب کنید. این مثال نیست، همچنین مثال بالا یعنی حاصل کردن عددهای سه رقمی یکلوح. در اینجا نیز ما یک مثال ها رو کار میکنیم. یکی از آن مثال ها این 578 جمع 322. یعنی 8 واحد جمع 2 واحد می شود 10 تا واحد. پس ما در جای واحد یک 0 می نویسیم، برای اینکه 10 واحد ما از یک دهه عبارت است. پس ما در جای واحد یک 0 می نویسیم، دهه را ما نمی نویسیم. دویمش 7 دهه جمع 2 دهه می شود 9 تا دهه. 9 دهه جمع یک دهه در خاطر بودن می شود 10 تا دهه یا که یک صدی. 10 تا دهه که از یک صدی عبارت است. پس ما در جای دهه باز هم یک 0 می نویسیم، یک صدی در خاطر می ایستد. پس 5 صدی جمع 3 صدی می شود 8 تا صدی. 8 صدی جمع یک صدی در خاطر بودن می شود 9 تا صدی. جواب 900. دویم مثال این بود که 456 جمع 444 برابر، این هم جوابش می شود 900. مثال 136 شرح داده حساب کنید. اینجا این مثال ها از مثال های عمل های جمع و عدد های سه رقمی می باشند. در اینجا یعنی 622 جمع 78 برابر می شود 700. ما اینها رو کار کردیم. یعنی دیگر مثال
мисоли 622 ҷамъи 178 баробар мешавад 800. 389 ҷамъи 211 баробар мешавад 600. ё ки сеюм мисол ин буд ки мисоли 727 ҷамъи 173, яъне 7 воҳид ҷамъи 3 воҳид мешавад 10 воҳид. Мо 0-ро менависем, 1 даҳӣ дар хотир. 2 даҳӣ ҷамъи 7 даҳӣ мешавад 9 даҳӣ, ҷамъи 1 даҳӣ дар хотир мешавад 10 то даҳӣ. 0-ро менависем дар ҷои даҳӣ, 10 то даҳимо ки 1 то садӣ мешавад, 1 садӣ дар хотир. Пас 7 садӣ ҷамъи 1 садӣ мешавад 8 то садӣ, ҷамъи 1 садӣ дар хотир буда мешавад 9 то садӣ ё ки 900. мисоли 137 муқоиса кунед. дар ин ҷо боз ҳам ададҳои серихамо дода шудааст. Мо бояд муқоиса кунем. Мо барои хотир он ки муқоиса кунем, мо се то аломатро истифода мебарем, яъне аломати калон, аломати хурд ва аломати баробарӣ. дар ин ҷо яъне агар 540 бо 100 муқоиса кунем, пас агар дар тарафи чап адади калон бошад, пас мо аломати калон мегузорем. Яъне 540 ки аз 100 калон аст, мо аломати калон гузоштем. дуюм 440 баробар аст ба 440, яъне ҳар ду ин адад баробар ҳастанд, мо аломати баробарӣ гузоштем. сеюм намудаш ин буд ки яъне 120 ва 230 дар тарафи чап ки адади хурд аст, мо аломати хурдро мегузорем. боқимондаи мисолҳоро мо метавонем аломатҳои хурду калон гузошта кор кунем. дар ин ҷо чистон омадааст, яъне дар бағали як оча ҳазор як бача. дуюмаш дар оғӯш як модар вонҷад 200 бародар. якум чистон агар хато накунам адади чоррақама мешавад, зеро адади чоррақама аз 3 то 0 асту боз як рақами 1 аст. дуюмаш бояд адади серақама бошад, боз намедонам. мисоли 138 аз ҷадвал ифодаҳо тартиб дода хаттӣ ҳисоб кунед. дар дохили ҷадвал дар сатри якум таркшаванда, дар сатри дуюм тарккунанда ва дар сатри сеюм фарқ ҳосилтар нишон дода шудааст. мо аз ин маълумотҳо истифода бурда ифодаҳо тартиб дода кор мекунем. мо гирифтем мисоли якумро, яъне таркшаванда номаълум тарҳи 370 баробар 610. мо ин мисолро кор мекунем. яъне барои мо таркшаванда номаълум буд, пас мо дар ҷои таркшавандаи номаълум x-ро гузоштем, яъне x тарҳи 370 баробар 610. барои ёфтани таркшавандаи номаълум мо тарккунандаро яъне 370-ро бо ҳосилтар яъне фарқ ҷамъ мекунем, яъне x баробар аст ба 610 ҷамъи 370. x баробар яъне таркшавандаи номаълум мешавад 1000, яъне мо аз 1000 370-ро тарк кунем, мешавад фарқ 610. мо дуюм мисол гирифтем. аз сутуни дуюм 720 тарҳи яъне тарккунанда номаълум ҳосилтар шудааст 430. мо дуюм мисолро низ кор кардем, яъне 720 тарҳи тарккунанда номаълум x баробар 430. барои ёфтани тарккунандаи номаълум мо аз таркшаванда ҳосилтар яъне 430-ро тарк мекунем, яъне 720 таркшаванда тарҳи 430 ҳосилфарқ буд баробар x. пас x баробар мешавад 290, яъне мо агар аз 720 290-ро тарк кунем, мешавад 430. тамоми мисол. дар ин ҷо маълумотҳо дода шудааст, худост ки дар хотир доред. дар дохили ҷадвал ҷамъ ва аломати ҷамъро, яъне амали ҷамъро шарҳ додааст, яъне ин аломати ҷамъ аст. дар ин ҷо нишон додааст ки 754 ҷамъи 230, яъне ино сумма, яъне ҷамъшавандаҳо мебошанд. 754 ҷамъшавандаи якум, 231 ҷамъшавандаи дуюм, пас 754 ҷамъи 231 мешавад сумма 985, яъне ин 985 ҳосили ҷамъ
қимат ёки сума мебошад. عددهایی که جمع کرده میشوند جمع‌شونده مینامند. این تعریف جمع‌شونده است. دویم تعریف این است که عددهایی را که هنگام جمع حاصل میشوند حاصل جمع یا که سوم مینامند. در دوام جدول طرح و علامت طرح را شرح داده است. یعنی در اینجا 739 طرح 218 میشود 521. اینا چی هستند؟ یعنی 732 طرح شونده. عددی که از وی کم میکنند این طرح شونده است. دویم عدد 218 یعنی این طرح کننده. عددی را که آن را کم میکنند طرح کننده مینامند. یا که این دیگر تعریفش این است که از عددی داده شده عدد معینی را اگر طرح کنیم این عدد معین طرح کننده میباشد. سوم عدد این بود که 521 یعنی این فرق. عددی را که در نتیجه طرح حاصل می شود فرق یا که حاصل طرح می نامند. مثال 139. در این مثال 4 تا مسئله داده است. مسئله یکم: بعد از 30 صفحه کتاب را خواندن اکبر باز خواندن 45 صفحه دیگر ماند. کتاب چند صفحه دارد؟ ما اگر رقم 30 را با رقم 45 جمع کنیم جواب حاصل می شود. دوم: در ماه سپتامبر به کتابخانه مکتبی 112 نفر پسران و 188 نفر دختران اعضا شدند. در ماه سپتامبر همگی چند نفر اعضا شدند؟ پس اگر ما 112 نفر با 188 نفر جمع کنیم می شود جواب 300 نفر. سیوم مسئله: یک طلبه 4 کتاب، طلبه دیگر نظر به طلبه یکم 3 تا زیاد کتاب خواند. طلبه دوم چند کتاب خوانده است؟ آنها یک جایه چند کتاب خواندند؟ اینجا دوم سوال است. یعنی یکم سوال طلبه دوم چند کتاب خواند. در جایی که عباره نظر به طلبه یکم یک چند زیاد خواندن یعنی نظر به یک عدد معین یک چند زیاد، این معنا آن را دارد که ما به عدد اول عدد دوم را یعنی جمع میکنیم. اگر در اینجا یک طلبه 4 کتاب خوانده باشد پس طلبه دوم نظر به وی 3 تا زیاد یعنی 3 تا جمع 4 تا میشود 7 تا. پس طلبه یکم 4 تا کتاب خوانده برای ما معلوم بود. طلبه دیگر یعنی 3 تا زیاد 7 تا کتاب خوانده است. پس 7 جمع 4 میشود 11 یعنی آنها یک جایه 11 کتاب خواندند. مسئله چهارم: عمل جمع را خطی حساب کنید. در اینجا در جدول در سطر یکم جمع شونده یکم، در سطر دوم جمع شونده دوم و در سطر سوم باید سوم نوشته شود. ما برای نمونه 3 مثال را گرفته کار میکنیم. مثال 139 مسئله چهارمش بود. یعنی یکی از آن مثال ها 519 جمع 381 برابر می شود 900. یعنی چی خیر؟ 9 واحد جمع 1 واحد می شود 10 واحد. ما در جای واحد 0 می نویسیم 1 دهه در خاطر، یعنی 10 واحد ما از 1 دهه عبارت است. دوم 1 دهه جمع 8 دهه می شود 9 تا دهه. پس جمع 1 دهه در خاطر بوده می شود 10 تا دهه. 10 تا دهه که از 1 صدی عبارت است. پس ما در جای دهه 1 0 می نویسیم. 5 صدی جمع 3 صدی می شود 8 تا صدی. جمع 1 صدی در خاطر 9 تا صدی یعنی 900. دویم مثال این بود که 300 جمع 500 برابر. وقتی در جای دهه ها و واحد ها 0 است پس ما در حاصل جمع نیز عددهای 0 رو می نویسیم. پس 3 صدی جمع 5 صدی می شود 8 تا صدی. این دو نولی که در آخر بود خودش همچون نوشته می شود. سوم مثال 671 جمع 129 می شود 800. مثال 140 عمل طرح را خطی حساب کنید. در این جدول در سطر یکم طرح شونده، در سطر دوم طرح کننده و در سطر سوم باید حاصل طرح یعنی فرق نوشته شود. ما دو مثال را کار میکنیم. مثال یکم و مثال آخران را. 740 طرح 240 برابر میشود 500. هنگام طرح اگر قسمی واحد ها 0 باشد پس ما در فرق نیز
дар ҷойгоҳи 0-ро менависем. аз 4 даҳи 4 даҳиро тарк намешавад, 0 даҳи 0-ро менависем. аз 700-200-ро тарк намешавад, 500 ҷавоб 500. дуюм мисол, мисоли охирон буд 290 тарҳ 190. дар ин ҷо низ дар қисми воҳидҳо ки 0 аст, пас мо дар фарқ низ 0 менависем. пас аз 9 даҳи 9 даҳиро тарк намешавад, 0 даҳи 0. аз 200-100 тарк шавад, мешавад 100. ҷавоб 100. ин мавзӯи мо ба охир расид.